خوش تاں تھیندے جیڑھا اندروں نیک ہووے۔ ٻولو تاں سہی۔ آؤ اندروں نیک بݨاؤ۔ چٹے سر آلی اماں جھولیاں چا تے پٹیندی ٻیٹھی ہے، توں تہجد دی نماز نہیں تھی کھڑی۔ ابے کنے 50 روپیہ دوا دا کائنی، توں 300 کلومیٹر تے امبیں دیاں پیٹیاں پڄیندا پئیں۔ ابا عید آلے ݙینہہ پراݨا پٹکا ٻدھی ویندے، پتر ست ہن پئے، تیکوں ہر عید تے نویں کپڑے پویندا، ابے دا پراݨا پٹکا ݙٹھئی، ویرݨ اکھ کونی بھری تیݙی؟ بی بی اماں دے پیٹ ہے، توں 6 مہینے دا ہیں، فوت تھی ڳیا ابا۔ ساری زندگی لوکیں دے گھر چلھی بݨائے نس، کلہوٹیاں بݨائے نس، چھت تے لیپے ݙتے نس، دھکے کھادے نس جڳ دے، نہ مامے منہ لیندے ہن، نہ ݙیر سدھا منہ ݙیندے ہن۔ غریبی تیکوں پالیس، بھاڄی چنڳی تیکوں کھوئی ہس۔ لوکیں دے گھر پاند دے ڳنڈھے گھال ہے، ڳنے دیاں ڳلوٹیاں مار کریں تے اٹے دی کٹوری گھن امدی تیکوں پلیندی رہ ڳئی ہے۔ اڄ توں شادی شدہ تھی، 11 جوڑے گھدے نی، اماں دا بوچھݨ ہی تیکوں یاد نہیں آیا۔ ہاں، ہی تاں نہ کر نا ولا۔ اتھئی ولا بابا بلھے شاہ قصوری رحمت اللہ علیہ ٻول پئے، فرمانے، پڑھ پڑھ عالم فاضل ہویوں، کدی اپݨے آپ نوں پڑھیا ہی نہیں۔ جا جا وڑے ہوئے مندر مسیتاں، کدی من اپݨے وچ وڑیا ہی نہیں۔ ایویں روز شیطان نال لڑدیں، کدی نفس اپݨے نال لڑیا ہی نہیں۔ بلھے شاہ آسمانی اڑدیاں پھڑدیں، جیڑھا گھر ٻیٹھا اونوں تاں پھڑیا نہیں۔ آؤ اپݨے اندر ݙیکھو، آؤ ہتھ ٻدھی ٻیٹھاں، میݙے جڑے ہتھیں ݙے ݙیکھو، میݙے حضور دی امت دی پارت وے۔ بھیݨ غریب ہے، ونڄ اوندے سر تے ہتھ رکھ، اماں ابے ڄئی ہے پئی، غریبی گھر اچ آئی ڳئی ہے۔ ہاں، گھر والا کجھ ذہن دا تیز ہے پیا، دھک مریندے تیݙی بھیݨ کوں، والیں کنے پکڑ تے کھٹڑے دے پاوے وچ سر مریندے، اوندا سر پھاڑیا پئے، وارو نہ تھیندا تاں اوندی پٹی تاں کرا سڳدی توں، تیݙی بھیݨ تاں ہے۔ او ڳالھیں بھولیں دھیریں والے ٻیٹھے وے، کئی واری دھیریں کیتے دعائیں کیتیاں کرو جو اللہ انہاں اے سکھیاں ہوون اپݨے گھریں وچ۔ پر ساکوں تاں پتریں دے یاد ہن، زمین ہی پتریں کیتے، کاروبار ہی پتریں کیتے، ناں ہی پتریں کیتے، پڳ ہی پتریں کیتے، ہاں، پیسیں دے تھٻے تے بیلنس ہی پتریں کیتے، ہر شے پتر کوں ݙتی ویندی۔ پر اے تیکوں ݙس ݙیواں، میݙے حضور کوں دھیریں ݙاڈھیاں پیاریاں۔ ٻولو تاں سہی سبحان۔ توں آ تاں سہی، جیڑھا حضور دا فرمان ہے، میں تیکوں کجھ اوہو تاں سݨائی ونڄاں نا سہی۔ ہاں، پر کیا کراں، ایجھیں تقریریں کوں تاں سوہݨا چاچا سئیں، ہݨ لوک مذاقاں کریندے کہ یا تقریراں ہن پیاں کیا؟ جیڑھی توں تقریر کرنی۔ میں کہیا، یارا، تقریراں تاں ایہے ہن پیاں جو میں کوئی سݨیا مسجد بݨاؤ تاں جنت ملدی ہے، سوہݨا مدرسہ ٹھواؤ تاں جنت ملدی ہے، رستہ بݨاؤ تاں جنت ملدی ہے، کہیں کوں پاݨی ݙیو تاں جنت ملدی ہے، عمرہ تے حج تے روزہ رکھو تاں جنت ملدی ہے، ہر نیکی تے جنت ہے۔ آکھے ولا خالق کہیں کوں ملدا ہے؟ میں کہیا جݙاں مخلوق دی خدمت کریں۔ ٻولو تاں سہی سبحان اللہ۔ ولا جݙاں مخلوق دی خدمت کہیں کیتی ہے چاچا سئیں؟ اڄ کنے 1.5 مہینہ پہل ہو ڳیا، میں حج اپݨا لاہور، تکلیف ہے میکوں کجھ، ٻہوں اوکھا مرض ہے، دعا کریسو اللہ میکوں صحت ݙیوے، میں ولا حضور دی امت دے جھولیں وچ نہ ہیرے رکھیندا رہ ویساں۔ ٻہوں مہنگا علاج، میں دور سفر کر تے ویندا سئیں۔ اے میں جتھاں دوا گھنݨ ڳیا نا سئیں، سامݨے مکان ہا، 7 کروڑ دا وکیا ہا۔ 11 وڄے کونڈی بند، 12 وڄے بند، عصر کوں پتہ کیجھے ویلے امدے ویندے نو۔ 7 کروڑ وکے مکان والے، وݙیاں وݙیاں پراڈو گوجا سی، موٹے موٹے ٹائر، ایویں نکلن ونڄن، بلکہ پتہ کیجھے ویلے تساں ولدو تے کیجھے ویلے ویندو۔ میکوں ہک نہیں اتھاں فقیر نظریا، ولا میݙا دل کیتے، میں کہیا یار اللہ دا ہک فقیر ہے اتھیں، فاتحہ نہ پڑھی ونڄاں میں۔ حضرت داتا علی ہجویری سرکار رحمت، چاچا سئیں، میں جو ڳیا نا، چٹی ݙاڑھی نال ٻڈھڑے پیا، دال تے ہتھ نال روٹی کر تے کھمدا ٻیٹھے۔ میں کہیا چاچا کیویں آئیں؟ آکھے پتر دھکے ݙے چھوڑے۔ میں کہیا کہ کوٹھی آلیاں دے دروازے تے تاں کائنی ڳیا؟ آکھے او کتھوں، تاں پاݨی کونی پچھدے، اتھائیں بسترے مل ویندے، روٹی مل ویندی، اللہ دا یار جو ہے۔ اتنی طبیعت بݨیندا نا جو کہ ݙکھا تھیوے تے تیݙے گھر آوے۔ بڑا جی طبیعت۔ ݙکھا کوئی عمل ایجھا جو جیہے اماں دا پتر کھٹڑا ٻاہر بھنوا سٹے تے پراݨے بوچھݨ اچ وستی کوہیڑ اچ ݙکدی تیݙے دروازے تے آوے جو بستری مل ویسے، قہوے دا پیالہ ہی مل ویسے۔ پر کتھوں؟ چاچا پیٹ ہے، اماں دے پیٹ کنے اپݨے پیٹ اچ پئے ڳئے سے، مٹی دا پیٹ بھل ڳئے۔ تے جنہاں کوں مٹی دے پیٹ یاد ہن پئے، اللہ دی عزت دی قسم ہے، لوݨ دیاں چپٹیاں یاد رکھے نے، 100 ونڄا ݙیندے ہن، ساہ کائنا ونڄیندے ہن۔ لکھ ونڄا ݙیندے ہن تے لکھݨ کائنا ونڄیندے ہن۔ بھلا ناراض نہ تھیویں جو کہیں دی ڳالھ پئے کریندو، پالو ہر کوئی اپݨا پیچ ݙکھاوے، ہر کوئی اپݨی محنت ݙکھاوے۔ او ساݙے کولوں تاں بھرا کونی لنگھ تے امدا جو ساکوں ہک پیالہ کھیر دا ݙے۔ اونکوں پتہ ہے جیویں امدا پیا اونویں خالی ویساں۔ ابا ٻن کوں سدھارݨ سوکھا ہوندا ہے، خود سدھرݨ وݙا اوکھا۔ تے جنہاں اپݨے آپ کوں سدھاریا، سکے وݨ توں لنگھن وݨ ساوے تھی ویندے۔ ہاں، تاں دعا کرو اللہ سوہݨا آپاں ساریں کوں بھیݨیں بھراویں دے خیال رکھݨ دی توفیق ݙے۔ آکھو انشاءاللہ رکھیسوں، رکھیسو خیال بھیݨیں بھراویں دا۔ ابے سئیں جو ݙکھے گھر اچ بھیݨ کوں ٹور چھوڑیا اے، تے تھوم دی ٻاری جتنی اوندی زمین ہی کونی، بیوہ تھی ڳئے تے ٻچے نکڑے نکڑے نے، کتھاں رلسے بھیݨ۔ میں آکھے تاں میں بھرا ویرے ݙیکھا، ڳل آلا کپڑا میں نماز دے ویلے پا کھڑدا رہنا۔ آکھے تاں ہک ہک دے پیرے تے رکھاں میں بھیݨیں بھراویں دی پارت تے، میں اتنا کر سڳدا۔ میݙے جسم دا ساہ مر ویندا۔ میݙی بی بی اماں زندہ ہے، میݙا ابا سئیں زندہ ہے، میکوں آہدن فقیرا ایں تاں نہ کیتا کر، ساݙا ساہ مردا ہے۔ ٻن دے پتر ہک بندے دے اڳوں ہتھ جوڑن تے اوندا پیو ݙر ویندا ہے، آہدے میکوں تاں آوݨ ݙیویں، آکھا ہتھ کیوں جوڑیا نی؟ تے توں مجمع وچ ہتھ جوڑ ٻاہندیں۔ میں کہیا میݙا منہ تاں کونی سوہݨا جو میݙی اتنی عزت کریندن۔ میکوں عزتاں ملن قرآن دے صدقے تے مدینے دے سلطان دے صدقے تے رب عزتاں ݙتیاں میکوں۔ ہاں، ولا حضور دے دین کیتے سر ہی حاضر ہے، پڳ ہی حاضر ہے، ہتھ ہی حاضر ہے۔ متاں کوئی من ونڄے، کہیں کوں میݙی تقریر یاد نہ آوے تے متاں وی ہتھ جڑیاں دی لاج رکھے چا۔ ہاں، متاں کوئی کپڑے کوں چا ݙیکھے، وے یار، ایندے نال برادری تاں کائنی پئی، یا رشتے دار تاں کائنی پئے، وے یار، پتہ کون ہے، امدا تاں ہے۔ ہتھ جوڑ تے ساکوں ݙسا ویندا، ہیں نیت نال ݙسیندا، قبر لاش ہوسے، کالی رات ہوسے، سامݨے مٹھے محمد دی ذات ہوسے۔ صلی اللہ علیہ وسلم۔ عرض کریساں، آقا آپ دی امت دی جھولی اچ ہیرے رکھیندا رہ ڳیاں۔ کوئی عمل کر تے ونڄ چٹے سر آلی اماں دے قدمیں کوں بوسے ݙیندا ہا تاں میکوں دعا تھی پوندی ہے۔ کوئی چٹی ݙاڑھی آلے ابے دے ہتھ کوں مٹھی ݙے کریں تے دعا ݙیندا ہا تاں آہدا ہا، یار فقیر اڄ آیا ہا، آؤ تہاکوں ترے حدیثاں سݨا گھناں تے ول انشاءاللہ میں مائیک کنے آپے پرے تھی ویساں۔ ہاں سوہݨا غور کریسو، 10 منٹ میݙی حاضری دے رہ ڳئن۔ ہݨ پہلی حدیث پاک سݨ گھنو، حدیث نمبر 127 ہے وے، صفحہ نمبر 169 ہے وے، کتاب تحفۃ الاموات ہے وے، راوی حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ ہن پئے، حضور دے جلیل القدر غلام ہن سئیں سوہݨا۔ ولا آپ نا سئیں ہک حدیث پاک نقل فرمیندن، آپ عرض کریندن کہ میں حضور دی خدمت اچ نا ایویں عرض کیتی، نبییں دا سردار آ، نبییں دی لڄ، اچی تاں ٻولو سبحان۔ ہاں ہاں، میکوں غور کریسو، ایویں ہتھ جوڑ تے عرض کیتی، آقا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، سوہݨے دین اچ بی بی اماں زندہ ہووے، ابا سئیں زندہ ہووے، ان دی زیارت حج اکبر دا ثواب ہے، تے حج اکبر ہے سئیں 70 حج دا ثواب، ہک پاسے اماں ابے دی زیارت دا ثواب۔ ٻولو تاں سہی۔ بھائی بھراوا، ابے کوں پراݨے پٹکے والا جوان نہ سمجھیں جو اے بس ایویں ٻیٹھا ٹٹے کھٹڑے تے، کائنا کائنا، تیݙے کیتے جنت دی چوکھٹ ہے۔ ٻولو تاں سہی۔ تیݙے کیتے جنت دی چوکھٹ ہے۔ ویرݨا توں ٻن دے آکھے ابے کوں نہ دڑکے ݙتے کر جو ڳاڑھیں بھاڄیں دے پچھوں ونگاریں تے رہ ڳئی توں۔ ہاں، ٻن اتنیاں زمیناں بݨین، اتنیاں دکاناں بݨین تے توں یکا ایویں نہ، ابے کوں کجھ نہ آکھیا کر، ابے کوں بے وقوف نہ سݙیا کر۔ ہاں، ابا رو پوندا ہے، وے پترا کچے وسل نال نہ روٹی چا کریں تے پیڑھیں تے دھکے تاں کھمدا ہم۔ ہاں، پیٹ تے سٻیاں تاں ٻدھیندا ہم، لوکیں دے رات کوں پاݨی تاں جھلیندا ہم، کالے نانگ لتاڑ کھڑدا ہم۔ ہاں، جݙاں پیر اچ کہی لڳدی ہئی، پٹی دے پیسے کائنا ہوندے ہن۔ ویرݨا، وے پترا میݙے گھر غریبی ٻوہاریاں ݙے ڳئی۔ لیکن اے تیکوں ݙس ݙیواں، تیکوں 3، 3 کلومیٹر مونڈھے تے چیندا ہم، ولا ای پچھدا ہم، پترا تھک تاں نہ پیا؟ چیندے ہی تیکوں ہم، ولا ای پچھدا ہم، پترا تھک تاں نہ پیا؟ اڄ توں میکوں بے وقوف سݙیندیں، میں بے وقوف تاں کائنی وے میݙا ٻچہ، میں کائنی بے وقوف، میݙا پترا میں کائنی بے وقوف۔ میں بے وقوف ہوواں ہے تاں پہلو چاہ نہ پیواں ہے، کائنا میں چاہ میکوں ݙیویں ہے نا، میں رات کوں تھکا ٹٹا جیں ویلے امدا ہم، مطلب میں چاہ کائنا پیندا، میں آہدا میݙا پتر کتھے، میں چیساں تے تھکیڑا لے ویسے۔ ابا تیکوں چا تے تھکیڑے لاوے۔ اڄ توں ابے کوں بے وقوف سݙیندیں۔ ایݙے ݙیکھ، تیݙے ابے دی خاطر تیݙے اڳوں ہتھ ٻدھی ٻیٹھا، ابے کوں بے وقوف نہ سݙیا کر۔ انہاں کنے پچھ جیندے ابے دی قبر دا لیپا سک ڳئے۔ اللہ دی عزت دی قسم ہے، پیو جیندا ہووے، پتر دے سر تے وضع نہ ونڄے، ہک ہک دے پیریں تے پٹکے رکھ تے پتر دا سارا پھاڑیا سی امدے، پتر کوں پتہ ہی کونی ہوندا۔ تے جݙاں ابا فوت تھی ونڄے، چاچے مامے ہوں ویلے پڄدن جیں ویلے جوان اندروں تھیا کھڑا ہوندا ہے۔ پچھے ٹھڈے ساہ کر تے آہدے، ابا، اڄ زمانے دی اکھ دا پتہ لڳے، توں ہوویں ہا، میکوں کوسی ہوا نہ لڳݨ ݙیویں ہا۔ ابا، جیں ویلے اماں ابا ٹر ونڄے نا، زمانے دی اکھ دا پتہ ہوں، میݙے غور کر ٻہو۔ توجہ کر ٻہو، اللہ دے بندے، کوئی ایجھا ذہن ہی رکھو جو اتوں کون ٻولیندا تے اندروں کون ٻولیندا ہے۔ کوئی ایہا سنڄاݨ ہی رکھو۔ یکا زباناں سدھیاں کر کریں تے اساں اپݨے اتے سجھ ابھاری ودوں۔ نا نا، رب کوں راضی کرݨی تاں اندر سدھا کرݨا پوسی۔ ٻولو سبحان اللہ۔ پارا تے وے۔ میں اپݨے کیتے تاں کائنی آہدا ٻیٹھا جو میکوں چانہہ دا کھیر پڄاؤ، تیݙی نماݨی بھیݨ کیتے ترلے تیݙے اڳوں ٻیٹھا کرینداں۔ ہک ٹائم مینہ کونی کھڑدی، برداشت کر ویندئیں۔ ہاں، چولہے اچ کھیر سڑ ویندے، برداشت کر ویندئیں۔ بارش آلے ݙیہاڑے کھیر آلا چاوݨ کونی امدا، برداشت کر ویندئیں۔ جے کیا تھی پمسے ایویں ہفتہ کھن بیمار بھیݨ کوں ادھ پا کھیر دا پڄا ݙیسی تے بسکٹ چانہہ اچ ٻوڑ تے کھمسے چا، ولا دعا ݙیندی ٻیٹھی ہوسی، اللہ پیکے پتݨے دی خیر ہووے۔ چٹی ݙاڑھی آلے بزرگ ٻیٹھے وے، اپݨی اولاد کوں نماݨیاں دھیریں دی پارت ݙتی ونڄے جو کانی عیداں پڄیندے، کونی عیداں پڄیندے، انہاں کوں ہتھ پکڑ تے پارت ݙتی ونڄے جو پراݨے بوچھݨ جے دھیریں دی۔ پتر ہن تہاݙے اڳوں نخرے کیتے نے جو چاچے دی دھی کائنا گھنساں، مامے دی دھی کائنا گھنساں، بھت دے ٹریڑیاں آنگے ٻئے پاسے ونڄ پئے۔ او دھی ہئی پئی گونگے دے پچھوں جو ٹور چھوڑیے نا، ولا ای رو تے آکھیا سے ہیندی زبان ݙیکھاں یا ابے دی زبان کوں ݙیکھاں۔ آؤ کجھ یار وزن کرو ڳالھیں دا، اللہ دی قسم ہے، نانگ کوں کھیر پلا، نانگ کوں کھیر پلا، ولا ای ݙنگ مریسے۔ تے ٻکری کوں سکا گھا چا سٹ، ولا ای کھیر پلیسے۔ اے تاں نسلاں ہوں جا رہندن۔ اے تاں وفا جا نسلاں ہوں جا رہندن۔ ولا ای سکا گھا کھا تے کھیر پلیسے۔ ہاں، کوئی پرندیاں کیتے پاݨی بھر رکھیندا ہے، کوئی پرندیاں کیتے بندوخاں چاتی ودا ہوندا، اپݨی سوچ ہے پئی ہر کوئی۔ سوہݨی سوچ رکھ وے، جند جیویں آ رشتے داریاں نبھا۔ میرے حضور فرمائے، جیڑھا چاہندے میری عمر دراز ہووے، اپݨے رشتے داریں دیاں دعائیں گھنے۔ ٻولو سبحان اللہ۔ یعنی صلہ رحمی کرے۔ آؤ ہݨ غور کریسو، حضور دی حدیث تہاکوں سݨاواں۔ میرے مٹھے حضور فرمائے، عبداللہ بن عمر کیا عرض کریندے ہیں؟ آقا عرض اے ہے پیا جو بی بی اماں تے ابا سئیں زندہ ہوون تاں حج اکبر دا ثواب ہے، 70 حجیں دا ثواب ہک پاسے، حج اکبر دا ثواب ہک پاسے۔ آقا جے ٹر ونڄن تاں ولا قبر تے ونڄاں کیا؟ ہݨ اتھائیں غور کریں جو جیڑھے میݙے بھرا سال دے بعد قبرستان ونڄ تے ٻن کنے پچھدے وے جو اتھائیں میݙے ابے دی قبر ہئی، یا ہݨ انصاف ہے میکوں ݙس؟ نہ ہی کوئی انصاف سݙیندن، محبت سݙیندن۔ جائیداداں تیݙے ناویں لڳیاں پن، قبریں ٻئے یاد رکھن۔ واہ وے جوانا انصاف کیتئی۔ ٻن کنے ودا پچھدے جو اتھائیں میݙے ابے دی قبر ہئی۔ جے رڳیں وچ ڳاڑھا خون ہی نا، ہتھ ٻدھی ٻیٹھا میں۔ ہݨ حدیث حضور دی سݨی۔ میرے مٹھے حضور فرمائے، جیڑھا بی بی اماں دی قبر یا ابے سئیں دی قبر تے لنگھ ونڄے، حدیث نمبر 127، صفحہ نمبر 169، کتاب تحفۃ الاموات، ݙوجھا سپارہ پڑھدا ہم، استاد کٹیا ہا، ٻانہہ بھن گھتیا سرے۔ ݙیکھو سئیں، اے ٻانہہ ݙنگی لڳی پئی ہے، پڑھیا ہاسے تے ماراں کھادیاں سے، سچ نہ ݙسو، اڳوں ولا ٻیا ماراں کھاؤں یا کاساں کٹیندے رہ ونڄوں۔ ہاں، سچ ݙسیساں، میں بندے کوں راضی کرݨ کائنی، میں اپݨے اللہ کوں راضی کرݨ آیا۔ میݙا اللہ راضی تھی ونڄے، جݙاں اللہ راضی تھیا، مٹھے حضور کرم چا فرمیسن، ایسے نا، میں محمد دے قدمیں۔ ٻولو تاں سہی سبحان، صلی اللہ علیہ وسلم۔ آؤ اپݨے اللہ کوں راضی کروں۔ ہاں، اللہ دے بندے، میں تہاݙی اولاد دے واروں تھیا ٻیٹھاں، ولا کئی جوان ولا کوڑی ڳئے نا، تو جو ساݙی اولاد دے واروں توں کیوں؟ اے پتریں دے تاں تیکوں اتنے پیارے پئے۔ نماݨی دھی ڳالھی بھولی جینکوں میرے حضور فرمائے رحمت۔ ٻولو تاں سہی سبحان۔ چاچا سئیں، میݙیاں ݙو دھیریں ہن، ڳالھیاں بھولیاں سئیں۔ ہک نماݨی کوں ݙاج ݙاݨا ݙے تے ٹور چھوڑیم۔ بھلا میکوں ݙاݙی دی ڳالھ یاد آ ڳئی جو دھیریں ݙو واری مردین۔ اللہ جیں ویلے ٹری ہے نا، میکوں لڳ ہک واری پتہ ڳیا چاچا۔ میݙے پیریں کنے زمین نکل ڳئی۔ ایہا دعا منگی ہم، اللہ دے میکوں کوئی ݙکھی خبر نہ ہووے۔ پتریں کیتے کلو کلو سیبیں دے تے انگوریں دے گھندے نا، ہوں کیتے گھدا کر جیڑھی تیری جتی کوں بوچھݨ نال صاف کر رکھیندی ہے۔ سارا ݙینہہ نوکراݨی آنگے تیرے تھلے تے رہندی ہے۔ سستے کنے سستے ݙاج دی کوشش کریندیں، بھلا جیلے ونڄے پئی، ایویں محسوس چا کریندی جیویں مر ڳئے۔ نہ کیتا کر، عزت کیتی کر۔ سال دے بعد عید مراد امدی ہے، بھیݨیں عید آلے ݙینہہ دروازے کھول ٻاہندن، میں گناہگار اکھیں نال ݙٹھا، میں بھیݨیں دا بھرا ہاں، پنج بھیݨیں میں جئی ہن پیا۔ عید آلے ݙینہہ دروازہ کھول ٻاہندن، ولا پتر پچھدے نا، اماں دروازہ بند کر، اتنے سال، پورا سال تاں بند رہ ڳیا، کیا اڄ عید ہے؟ دروازہ کھولی ٻیٹھی اماں، تاں بھرا آوے تے ٻاہر کھڑا رہے۔ تے توں تے کوئی عید آلے ݙینہہ یاد ہی کونی ہو جا۔ جیندی جیویں پچھ ہوں کنے، جیندی بھیݨ کوں سر کنے پکڑ ٻالے کنے تے پاوے وچ سر مارن۔ تے سلوٹ کنڈ تے ہوونس تے پچھے ڈھاندی پاندی ودی ہووے۔ تے بھرا چا پچھیا، دھی کیا حال ای، خوش ہوے؟ رو تے آہدی، بس میں خوش ہاں، اللہ تہاکوں خوش رکھے۔ او اتنے پھاڑے سینے جا رہندن، انہاں جا ہمدردیاں کون ݙسیسے؟ چاچا سئیں ولا میکوں دڑکے ݙیندے، آہدن سئیں اے تقریر ہے، بابا تقریراں تاں ایہن پیاں۔ تسبیاں پھیرݨ سوکھیاں ہوندین، اندر پھیرݨ وݙا اوکھا ہوندا ہے۔ تے جنہاں اپݨا اندر پھیریا، سکے وݨ تلوں لنگھن، وݨ ساوے تھی ڳئے۔ نوجوانو، اللہ تہاݙے آنسواں دا صدقہ، میں جڳ کنے گندے دی اللہ حاضری قبول فرماوے۔ اچی آمین ٻولیسو چا۔ پنج پتریں دا پیو ہا، گردہ خراب تھیس۔ پنجئی پتریں کوں سݙیس، امیر ترین آدمی ہا۔ پنجئی پتریں جواب ݙے ݙتا، انہاں آکھیا، کائنا ابا، ساݙے نکے نکے ٻچے ہن پئے، کئی آکھے شوگر ہے، کوئی آکھے زخم کونا چڑھسے، کوئی آکھے ہݨ توں کھادی ہنڈائی ٻیٹھئیں، ہݨ گردے کیا کریسیں؟ پنجئی پتر جواب ݙے ڳئن۔ 300 کلومیٹر تے دھی راہندی ہئی نماݨی، بیوہ ہئی، نکے نکے ٻچے ہن، پتہ لڳس پیو تڑپدا پیا ہسپتال۔ بھرا منہ پھیر ڳئن، بس تے چڑھیے، ݙوجھے سٹاپ تے کلینڈر لہا کھڑایا ہا، کرایہ پورا کائنا، پیریں تے بوچھݨ سٹ تے آہدی ہے، بھیݨیں آلا ہوسی۔ ہتھ ٻدھی کھڑی ہے، میݙا پیو تڑپدا پیا، میں کنے برداشت کونی تھیندا۔ لنگھ ڳئی ہے، ڈاکٹر کوں آہدی ہے، گردے چیک کرو۔ آکھیا، ہک خراب ہے تے ہک صحیح ہے۔ رو تے آہدی ہے، صحیح گردہ کڈھ گھن۔ اے جیڑھا بیڈ تے چٹی ݙاڑھی آلا تڑپدا ہے، ہیں کوں ݙیندی ہاں۔ صحیح گردہ ہا جیڑھا ݙتی ڳئی ہے، اوکھا گردہ، ساہ اوکھا آندا ہس۔ اٹھ جو ہے ٻہہ پوندی ہے، چکر آ ویندے ہن، سیکھی گھنے۔ خط لکھ تے ڈاکٹر کوں ݙتی ڳئی، آکھے، جیلے خیر آویس تے ݙے ݙیویں، پہلو نہ ݙیویں جو متاں پریشان تھی ونڄے۔ جیلے خط کھولیس تے لکھیا پیا ہا، بس صحیح گردہ تیکوں ݙتی ویندی ہے، 11 سال تھی ڳئے، لنگھ تے کونے وے، او میݙے جنازے تے تاں لنگھ ونڄو۔ جنازے دے ترلے کریندی۔ خلیل مور دی جنازے دے ترلے کرے۔ کون سݨیسے حضور دا دین؟ جے دین اچ میݙے حضور فرمائے، جانور دے اڳوں چھری تیز ہی نہ کیتی کرو، متاں تکلیف تھی ویسی۔ او جے مٹھے حضور نے پتھریں کوں کلمہ پڑھائے، پتھر تاں کلمہ پڑھ ڳئے۔ او آپاں اندروں کلمہ کائنا پڑھسوں والی۔ حضرت مولا علی سرکار رضی اللہ تعالیٰ عنہ کوں میݙے آقا نے فرمایا، مولا علی، کئی واری غور کر تے دل دے توجہ کیتی کر، ایہو پڑھدا پئے لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ مولا علی ولیاں دا سردار ہے۔ او حضور تائیں میں تک ایہو کوئی پڄاوݨ چاہندے نا۔ جو دل کنے پچھ، دل کنے منیس رب کوں ہک۔ تے جے رب کوں ہک من گھدے، اوکوں پتہ ہے میݙا رب میکوں ݙیکھدے۔ ٻولو سبحان اللہ۔ میں کائنا بھیݨ کوں دھکا ݙیساں، میکوں رب ݙیکھدے۔ میں کونڈی کونا لکھساں، میݙا رب میکوں ݙیکھدے۔ میں کہیں دا پھٹیا چوری کائنا چݨساں، میݙا رب میکوں ݙیکھدے۔ میں کہیں دا پاݨی کونا لڑھیساں، میݙا رب میکوں ݙیکھدے۔ میں کہیں دا سو دا حق کائنا مریساں، میݙا رب میکوں ݙیکھدے۔ میں کھیر پاݨی کائنا رلیساں، میݙا رب میکوں ݙیکھدے۔ میں کہیں دا ٻنا کائنا پٹیساں، میݙا رب میکوں ݙیکھدے۔ میں چٹی ݙاڑھی والے پیو کوں دھکے کائنا ݙیساں، میݙا رب میکوں۔ او نہ ٻولیسو اتنا جو میݙا رب میکوں ݙیکھدا ہے۔ میݙا رب ݙیکھدا ہے۔ آؤ دلوں منوں، آؤ دل سدھے کروں، آؤ پارا تے وے پھاڑے سیوو۔ میݙے حضور فرمائے، جیڑھا بی بی اماں دی قبر تے یا ابے سئیں دی قبر تے لنگھ ونڄے، پہلا ثواب مقبول حج دا ثواب۔ ٻولو سبحان اللہ۔ چاچے سئیں، میکوں 19 سال تھی ڳئے منبر رسول تے۔ ایں اڄ تاݨی کئی کونی آکھ سڳدا جو فقیر آکھیا جو میکوں 20,000 اکاؤنٹ پاؤ تے تاں آمساں، کائنا۔ میݙے کامل پیر خواجہ خواجگان حضرت حافظ نظام الدین اویسی رحمۃ اللہ علیہ، آستانہ عالیہ اویسیہ سلطانیہ شاہ پور شریف دے پیر فرمایا، ہا فقیرا، وک تے کݙاہوں نہ ونڄیں، حضور دی آل چوکھیاں فیساں گھدیاں۔ ہتھوں 6 مہینے دے ٻچے قرآن دی ہک ݙینہہ حافظ بݨ ویندن سئیں۔ آہدن استاد صاحب اساں کٹھے قرآن مکائے سئیں اڄ۔ ہاں۔ ولا آہدن سئیں اساں آمین کیا ݙیوں؟ ولا میں آہدا پترا استاد جنہاں پڑھائے انہیں کوں آمین ݙیو۔ ہاں۔ میں تاں تہاݙیاں جتیاں سدھیاں کیتیاں، میں ݙے ہوں ݙینہہ اویں جو جیݙی میݙا روح نکل ونڄے۔ وجود آکڑیا پیا ہووے، متھے دیاں رڳاں ٹٹیاں پیاں ہوون، تھکا ٹٹا پیا ہوساں، غسل دے پھٹے تے کپڑے لہیندے پئے ہوسن، اعلان تھیندے پئے ہوسن، ڳالھیں بھولیں دھیریں کوں ݙندوݨ ہوسن، پتریں کوں ٻئے ڳل لاتی ودے ہوسن۔ ہوں ویلے جلتی اویں جو میں ݙریا پیا ہوساں ڈھڳ سارا، تساں قبر دے اتوں قرآن پڑھی جو میݙا اندر قبر دل لڳ ویسے۔ او میݙے حضور جو آون قبر دے اتوں قرآن پڑھیندا ݙیکھن رنگ نہ لڳ ویسے۔ او کوئی اللہ رسول دی رضا دی خاطر کم کونا کریسوں آپاں؟ ہاں؟ آؤ اللہ رسول دی رضا دی خاطر کم کرو۔ آؤ کوشش کرو آخرت دا سمل بݨو۔ اللہ دے بندے، خوف خدا دل وچ رکھو۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ دی ݙاڑھی مبارک پس ویندی ہئی، جس ویلے قبرستان وچوں گزردے ہن، اتنا خوف خدا ہا۔ حالانکہ میݙے آقا نے فرمایا، عثمان فی الجنہ۔ حضرت عمر سئیں آخری ٹائم ہے، فرمائے نے جھولی کنے سر لہاؤ پرے، میݙا زمین تے سر رکھو۔ آنسواں دے نال نا زمین تر تھی ڳئی ہے، سئیں زلفاں مبارک تے پھرے۔ فرمائے نے ربا راضی تھی ونڄ۔ اے ہن خوف خدا۔ چاچا سئیں، میں ٻیا کیا آکھاں؟ میں اندر تک نہ کڈھ ݙیساں۔ میکوں ایہو کجھ ݙا ہمدا، ابا کہیں دا بݨدا ہے نہ بݨ۔ پر اپݨے آپ دا تاں بݨ ونڄو، تیݙا وجود تاں تیکوں میݨھے نہ ݙیوے جو اپݨے وجود کوں رول چھوڑی ہاں۔ اپݨے آپ دا تاں بݨ ونڄ ہاں۔ بس پارا تے وے، اللہ میݙی حاضری قبول فرماوے۔ میݙے بھرا سامان ختم شریف دا چا آمسو تے آپاں ول دعا منگدے سے۔ اللہ میݙا ٻولیا تساں نیکیں دا سݨیا قبول و منظور فرمائے۔ نیکیاں سانبھیاں پیاں ہوسن، فمن یعمل مثقال ذرۃ خیرا یرہ ومن یعمل مثقال ذرۃ شرا یرہ۔ ابا نیکی لکھیندیاں پئین تے گناہ ہی لکھیندے پئین۔ اڄ تیݙی مرضی ہے، فصل بݨا تے بھاویں اڄاڑ۔ دعا کرو اللہ حضور دی سچی محبت رہے، اچی آمین ٻولیسو چا۔ آؤ حدیث پاک، حضور فرمائے مقبول حج دا ثواب ہے، اماں ابے دی نہ گھر سوئی نہیں چھوڑی۔ ہاں، جنہاں گھر سوئی نہیں چھوڑی۔ عرض کریندے نا آقا، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، آقا، بی بی اماں دی قبر یا ابے سئیں دی قبر دی زیارت مقبول حج دا ثواب ہے۔ ولا پتر ونڄ تے چپ تاں کائنا کھڑسے، کجھ پڑھے چا تاں۔ ولا وفادار نبی فرمائے، ݙسیندا میں محمد دا، عمل تساں چا کرو۔ ٻولو تاں سہی، سبحان اللہ۔ جو ولا لنگھ ہی ڳئے قبرستان تے پڑھے کیا، ولا رب ݙیسس کیا؟ ہݨ غور کریں جو حدیث نمبر 125، صفحہ نمبر 168، کتاب تحفۃ الاموات، راوی حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ۔ نیکو غور کریسو، مٹھے حضور فرمائے، جمعہ دا ݙینہہ ہووے، پتر اماں دی قبر تے ونڄ یاسین شریف چا پڑھیس، رب 3000 دفعہ فرمیندے، سورت یاسین شریف پڑھݨ والا، بی بی اماں تے ابے سئیں دی قبر تے ونڄ، رب معاف کیتم۔ ٻولو تاں سہی، سبحان۔ چوکھے دفعہ سئیں، 3000 دفعہ۔ اے اڄ کل ٹچ موبائل ہے پن، اے ایویں کتاب دا ناں گھنی جو چا تحفۃ الاموات کتاب۔ ولا او کتاب آ ویسے، ولا آکھی بچے یاد ہے، تے حضور دے صدقے ٻچے ودے پلیندے سے، کونا یاد کریسو۔ ساݙے منہ تاں کونی سݨے چاچا سئیں۔ میݙے بھائی فیاض صاحب پتہ کتنی دیر دے سڑک تے کھڑے رہ ڳئے۔ ہاں سئیں، میݙے بھرا ہن پئے، تقریباً 14، 15 سال توں میں علاقے چ امدا کھڑا، کئی دوست ݙسے چا فقیر کہیں کوں مندا ڳالھ ݙتی ہے۔ اللہ سوہݨا ہک دفعہ چا فرماوے جو معاف کیتا، ولا 3000 دفعہ رب کیوں فرمیندے؟ مالک ہک دفعہ فرماوے چا، اوکنے پچھݨ والا تاں کئی کونی۔ ولا نبییں دے سردار فرمائے، سورت یاسین شریف ہے قرآن دا دل، ایندا الفاظ ہے 3000۔ رب ہک ہک حرف تے فرمیندے ٻیٹھے، تیکوں معاف کیتا، تیکوں معاف کیتا، تیکوں معاف کیتا۔ امدا نہ انہی قدمیں وچ جتھوں معافیاں ملدیاں پن۔ اتنا تکبر نہ کر رات دے پچھڑی جاڳݨ تے جو بس میں کنے سارا کجھ میں نہ کریں۔ ٻکری میں میں کریندی ہے تے چھری پھیر ویندی ہے۔ جݙاں تنبورے تے کھل چڑھدی ہے، اوں ویلے توں کریندی ہے۔ میں نہ کر۔ چاچا سئیں، میݙی ݙاݙی سئیݨ دی عمر 112 سال ہے سی، کجھ سال پہلو وصال کیتے نے۔ ہک واری میں قدمے چ ونڄ ٻیٹھا، جو حکم ہا وݙیے نال ٻیٹھے کرو، علماء کنے پچھا کرو، حکیمیں کنے سکھیا کرو۔ تے میں ونڄ ٻیٹھا قدمے نے، میں کہیا، ݙاݙی، 112 سال وقت گزاریا وے، کوئی میکوں سیاݨی سوہݨی ڳالھ تاں سݨا چھوڑو، جو میں جنگلے ٻوٹے تے شہریں چ ودا رہنا، دریائے سن بیاباں نے۔ میکوں آہدی، فقیرا، جتنے تائیں جسم میں ساہ ہی اکڑیجیں نہ، تکبر نہ کریں، اکڑیندا اوہے جیندی روح نکل ونڄے۔ کونے میں ݙٹھا جیلے غسل دے پھٹے تے لاش امدی آکڑی پئی ہوندی ہے، روح نکتی پئی ہوندی ہے۔ جتنے تائیں جسم وچ روح ہی، حالی تاں نہ اکڑیجیں۔ ٻولو تاں سہی ہے۔ کہ جا سوہݨیاں سوہݨیاں ڳالھیں سیاݨے لوکیں کنے ملدن۔ ہاں، ہݨ اے چٹی ݙاڑھی والے بزرگ ٻیٹھن، چا پچھو انہاں نیکیں کنے سئیں۔ اے چاچے سئیں ہݨ چٹی ݙاڑھی والے ٻیٹھن۔ چاچا سئیں، جݙاں ہمسایہ لسی منگݨ آندا ہا، کیویں گھر آکھدے ہا، ابا کلھی لسی نہ ݙیویں جو نال مکھݨ رکھ چھوڑیں، ایویں سوہݨا بھلا۔ پچھو چا۔ او جیڑھے خالی لسی نہ ݙیندے ہن، نال مکھݨ رکھ چھوڑیندے ہن لسی دے، انہیں کنے پچھو نا کتنیاں محنتاں، جیڑھے رات کوں شبینے دی آواز آمدیاں ہن۔ ہݨ تاں آواز ہی ختم تھی ڳیا سئیں۔ ہݨ تاں علم عروج تے ہے پیا سئیں۔ ہݨ تاں آواز ہی کونی آندی، پچھلی رات جیڑھی قرآن دی آواز سݨی ݙیندی ہئی۔ کونا، ہݨ تاں قسمت سئیں۔ ہر گھر او جیویں وچوں ہک ظالم بدبخت یہودی کافر جتی پا تے قرآن تے چڑھ کھڑے۔ ولا کہیں آکھیس، خدا برباد کری، جتی پا تے قرآن تے کیوں چڑھی؟ مسلمانیں دے ہاں ݙاجے نہیں۔ آکھے، میں ݙٹھے مسلمان وݙے بݨے ودن۔ آکھے، پوری وستی کنے نا میکوں ڳاوݨے دی آواز آئی ہے، جھیڑے دی آواز آئی ہے، گلہ دی آواز آئی ہے، میکوں کہیں گھر کنے قرآن دی آواز ہی کونی آئی۔ ایݙے ݙیکھو، ہتھ ٻدھی ٻیٹھا، اپݨے گھر قرآن پڑھو، اپݨے ٻچیں کوں روڑی نال نہ رلݨ ݙیو، اپݨے ٻچیں کوں حافظ قرآن بݨاؤ۔ آؤ اپݨے سوہݨے قرآن دے غلیب دی مٹی چھنڈک سینے نال لاؤ۔ جیسوں ہی چس نال، پچھے مرسوں ہی چس نال۔ اگر کوئی میں کنے بابا کوئی ایجھی ڳالھ تھی ہووے جیویں تساں محسوس کیتا ہووے تاں میکوں معاف کر ݙیویں جو بس میں محبت اماں ابے دی اچ ٻولیم، بھیݨ بھراویں دی محبت اچ ٻولیم۔ ہاں، ہیں سانگوں ٻولیم جو اللہ رسول راضی تھی ونڄے۔ ہاں، معاف کر ݙیویں جو ہک ٻئے کوں نہ راضی کیتی ڄلو، قبر اوکھی ہے وے، سوڑی سامی سٹ گھتیسن۔ پلٹ نہ نہ سڳسوں پاسا، پر مالک جݙاں لیکھا منگسی رتی گھٹ نہ ماسا۔ پھس ڳئی جان شکنجے اندر جوں ویلݨ دے وچ ڳنا، بلھے شاہ پتہ تد لڳسی جݙاں چیڑھی آئی ہتھ بازاں۔ ہاں، اللہ دی عدالت اچ منہ ݙکھاوݨے آپاں۔ ہاں، او اللہ دی قسم ہے، ݙو چیزاں بے قرار کر ݙیندن۔ ہک اللہ دے نیک کنے پچھے نے، کیڑھیاں ݙو چیزاں بے قرار کر ݙیندن؟ آکھے، ہک موت سکرات دی آ رہی، تے ٻیا جیڑھے اللہ دی عدالت اچ منہ ݙکھاوݨا ہوسے۔ ہاں سئیں، تاں ہیں سانگوں دعا کرو، اللہ میݙا ٻولیا تساں نیک بختیں دا سݨیا، اللہ قبول فرماوے۔ مرحومہ مغفورہ بی بی اماں دی اللہ مغفرت فرماوے۔ اللہ تساں ساریں دا آوݨ قبول کرے، تہاݙے ٻچے جیون، تہاݙیاں نسلاں سکھیاں ہوون، تہاݙے خاندان آباد ہوون۔ اللہ تہاکوں اتنا رنگ لاوے، جتنے آئے ٻیٹھے وے، اللہ تہاکوں اتنا رنگ لاوے جو مکے مدینے شریف آؤ ونڄو کھڑے۔ اللہ میݙی حاضری قبول فرماوے۔ وما علی الا البلاغ۔ ہک رباعی استاد صاحب انہاں کوں سبق سݨیندا پیا سی، ہݨ توں بعد انشاءاللہ ختم شریف پڑھ دے بس۔ میں کیوں آکھاں بے وارث ہاں، میں کیوں آکھاں بے وارث ہاں، میݙا وارث پاک نبی ہے۔ کل ولی اصحاب سارے، میݙا مرشد پاک علی۔ میراں میر محی الدین، میݙا رہبر غوث چلی اے۔ اویسی کوں ہے ماݨ وݙا، میݙا محکم پیر ولی اے۔ اویسی کوں ہے ماݨ وݙا، میݙا محکم پیر ولی اے۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص.